جاڏي وڃان ٿو خيرات وٺڻ چون ٿا نوجوان آ نوجوان آ نوجوان آ تنهن کان پوء هتي مان قبرستان ۾ مان کي ڪوئي به نه سڃاڻيندو متان هتي مون کي خيرات ملي حق حق ڏئي وڃ سخي بندا ڏئي وڃ سخي بندا الله جي نالي تي خيرات ڏئي وڃ بابا ڏهه رپيا ڏئي وڃ حق حق او با او با ابا الله جي صدقي خيرات ڏئي وڃ بابا. وٺي ڏهه رپيا جتي ڪٿي ڏس ته وٽي ٿو پنندو. نه ڇڏيو اٿي ڪو چونڪ، نه ڇڏيو اٿي ڪو رستو، نه ڪو بس اسٽينڊ. ڪوٽ ٻوڙ چونڪ تي توکي پادر لڳائي پوء به مڙي نٿو پنڻ کان. او ابا ايڏا دڙڪا ته نه ڏي هڪڙي ڏهين رپئي جي ڪري ڏئين ٿو الله جي صدقي ڏئين ٿو اهو اگهه به ئي ڀا هي ڏس هي ڏس ڪيڏا پئسا مليا آهن ڪيڏا پئسا مليا آهن ڏس ڏين ٿا ڏيڻ وارا بندا جيڪي آهن رڙيون نه ڪندا آهن تون هڪڙي ڏهين رپئي کان تون آسو هيڏو سارو مون کي دٻائيندو ڇو؟ اڙي بابا ڏنو مانء به الله جي نالي تنهنجو ڪهڙو منهنجي مٿان لهڻو ليکو هيو. پوء باقي هاڻي ڳالهه ٻڌ يار هيڏي ڪيڏو تون سريلو بندو آهين ڏسڻ ۾ ڪيڏو اسٽينڊرڊ ٿي معتبر شخصيت ٿو لڳين يار هڪڙي ڏهين رپئي ۾ هي گڏهه گاڏي وارو مان کي پنجاهه ڏئي ويو تون مان کي هڪڙا ڏهه رپيا ٿو ڏين. هل ڀلا ٺيڪ آ وڏن جي نيت ڏيانء ٿو مان به پنجاهه رپيو وٺ پنجاهه. ۽ وري ڪڏهن ايندين؟ وري ڪڏهن ايندم معنيٰ منهنجو پيڇو ڪندين؟ نه بابا معنيٰ مان دعا ڪندومان الله توکي آباد ڪندو حق حق ڏئي وڃ بندا. اها منهنجي سزا ٻڌين ته معنيٰ ائين اچجانء هتي مون کي کارائجانء. مان او هيء ڪنڊ جيڪي ڏسين ٿو مان اتي ئي ويٺو آهيان. اڙي بس هاڻي بس. جيڏي مهل ڏس وتين ٿو پنندو. شڪر ڪر 50 ڏنومانء ابي جي نيت، وڏن جي نيت ڏنومانء وڏن جي نيت. ها نه ته تو جهڙي کي ڪو نه آڱوٺو به ڪونه ڏيانء مان. يار هڪ ڳالهه ٻڌ ڏني اٿئي وڏن جي نيت وري آڱوٺو به ڪونه ڏيانء دٻائين ڪيئن ٿو ڀلا. هي وٺ پنهنجو 50 وٺ وٺ موٽائي وٺ. ماکي ڏي هيڏي ڪر. نه نه هي هي پراڻو يار هي صفا نه هي به ڪا فضيلت آ وڏن جي نيت وري 50 واري موٽائي ٿو وٺي اهو اخلاق آ تنهنجو. بس ته وري هڻائي نه جوتا وي هاڻي بس ڪر يار ڪهڙي حساب سان جوتا هڻندي هي ڏس هي هي 20 رپيا به همراهه ڏئي ويو هي 50 به ڏئي ويو گڏا ڪاڏي وارا ڏين ٿا. بس هاڻي بس هاڻي بس ڏياڙي شروع ڪئي بس هاڻي بس بس هاڻي بس هي 50 ڏئي ڪري دٻائي ڪترو ٿو حق حق ڏئي وڃ بندا.